ئەسسالامۇئەلەيكۇم كەسىپداشلار. بۈگۈن بىز بىرلىكتە ئۈست ئېكسترېمىتە سۆڭەكلىرىنىڭ ئىچىدىكى ئوقۋېرەك سۆڭىكىمىز، تاغاق سۆڭىكىمىز ۋە شۇنداقلا يۇقىرى بىلەك سۆڭىكىمىز بىلەن بىرلىكتە تونۇشۇپ چىقىمىز. تۇنجى بولۇپ كۆرىدىغىنىمىز ئوقۋېرەك سۆڭىكىمىز. مانا مۇشۇ يېشىل رەڭدە بويالغان سۆڭەك شۇ. بۇنى بىز كلاۋىكۇلا دەپ ئاتايمىز. ئۆتكەن سائەت دەرسىمىزدە تۆش سۆڭىكىنى، يەنى ستېرنومنى سۆزلىگەن ۋاقتىمىزدا، مانا ما، يەنى مىيەدىكى ئويۇقنى بىز ئىنسۇرا كلاۋىكۇلارىس دەپ ئاتىغانتۇق. بەلكىم ئەمدى باغلاشتۇرالىغان بولۇشۇڭلار مۇمكىن. كلاۋىكۇلا دېگەن بۇ سۆڭەك كىرگەن ئويۇق بولغانلىقى ئۈچۈن بۇ يەرنىڭ ئىسمى ئىنسۇرا كلاۋىكۇلارىستى. ئوقۋېرەك سۆڭىكىمىزنىڭ، يەنى كلاۋىكۇلانىڭ ئۇزۇنلۇقى تەخمىنەن 15 سانتىمېتىردىن 17 سانتىمېتىرغىچە بولىدۇ. ئىنسان بەدىنىدىكى تۇنجى سۆڭەكلىشىشنى باشلىغان ۋە ئەڭ ئاخىرىدا تەرەققىياتىنى تاماملىغان سۆڭەكلەردىن بىرسى شۇ. ما رەسىمگە قارايدىغان بولساڭلار، كلاۋىكۇلا سۆڭىكىنىڭ مانا ماۋۇ سۇپېرىيور، ئۈستىدىن كۆرۈنۈشى، بۇ بولسا ئىنفېرىيور، يەنى ئاستىدىن كۆرۈنۈشى. ھالا ما رەسىمدە كلاۋىكۇلا دېگەن بۇ سۆڭىكىمىز بىزنىڭ بىرىنچى كوستا، يەنى بىرىنچى قوۋۇرغا سۆڭىكىمىز بىلەن تېگىشىپ تۇرىدۇ. مانا بۇ يەردىكى رەسىمگە قارىساڭلارمۇ، ئاستىدا مۇدۇر چوقۇرلار كۆپ، لېكىن ئۈستىدە بولسا سىلىق شەكىلدە كەلگەن. بىز ئەمدى كلاۋىكۇلا دېگەن بۇ سۆڭىكىمىزنىڭكى تەپسىلىي تۈزۈلۈشىنى كۆرۈپ چىقىمىز. كلاۋىكۇلا سۆڭىكىنىڭ ئىككى ئۇچى بار، ئىككى بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزى بار. قارايدىغان بولساق، تاغاق سۆڭىكىمىزنىڭ مىيەدىكى ئۇچىنى بىز ئاكرومىيون دەيمىز. مۇشۇ ئاكرومىيون سۆڭىكى بىلەن بىرلىشىدىغان مىيەدىكى ئۇچىنى بىز ئېكسترېمىتاس ئاكرومىيالىس دەپ ئاتايمىز. مۇشۇ ئېكسترېمىتاس ئاكرومىيالىستىكى بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزىنى فاسىيەس ئارتىكۇلارىس ئاكرومىيالىس دەيمىز. ئۆتكەن سائىتىم دەپ ئۆتۈپ كەتكەنتۇق. كلاۋىكۇلا دېگەن بۇ سۆڭىكىمىز مىيەدە ستېرنوم، يەنى تۆش سۆڭىكىمىز بىلەن بوغۇم ھاسىل قىلدى. مانا مۇشۇ يەردىكى ئۇچىنى بىز ئېكسترېمىتاس ستېرنالىس دەپ ئاتايمىز. شۇ ئۇچىدىكى بوغۇم ھاسىل قىلىدىغان ماۋۇ يۈزىنى بولسا فاسىيەس ئارتىكۇلارىس ستېرنالىس دەپ ئاتايمىز. ما يېشىل رەڭدە بويالغان يېرىنى بولسا كورپۇس كلاۋىكۇلا، كلاۋىكۇلا سۆڭىكىنىڭ بەدىنى. دىققەت قىلغان بولساڭلار، پۈتۈن رەسىمدە كلاۋىكۇلانىڭ ھەم ئاستىدىن كۆرۈنۈشى، ھەم ئۈستىدىن كۆرۈنۈشى بەلگىلىك. دەرس باشلىنىشىدا ئەسكەرتىپ ئۆتۈپ كەتكەنتىم. كلاۋىكۇلا بىرىنچى كوستانىڭ ئۈستىدە بولغانلىقى ئۈچۈن، كلاۋىكۇلانىڭ ئاستى تەرىپى مانا مۇشۇنداق ئەگرى-بۈگرى ھەر خىل بەزى تۈزۈلۈشلەرگە ئىگە. لېكىن ئۈستى تەرىپى بولسا سىلىق. ما يېشىل رەڭنى كۆرگەن بۇ يەرنى بىز ئىمپرېسسىيو لىگامېنتى كوستا كلاۋىكۇلارىس دەپ ئاتايمىز. شۇ يېشىل رەڭلىك يەرگە لىگامېنت باغلىنىپ كېلىدۇ. لىگامېنتنى بىز ئۇيغۇرچە تارىمۇش دەپ ئاتايمىز. تارىمۇش دېگىنىمىز ئاق رەڭلىك تاسمىسىمان بىرىكتۈرگۈچ توقۇلما. بۇنى كېيىنكى بوغۇملارنى ئۆتكەن ۋاقتىمىزدا ئىنچىكە سۆزلەيمىز. ھازىرچە مۇشۇنچىلىك بىلىپ تۇرساق يېتەرلىك. ئېكسترېمىتاس ستېرنالىسقا يېقىن يەردە نېمە باركەن؟ ئىمپرېسسىيو لىگامېنتى كوستا كلاۋىكۇلارىس باركەن. تەدرىجىي بۇ ئۇچىدىن ئۆتۈپ، كورپۇس تەرەپكە قاراپ ماڭغان ۋاقتىمىزدا مىيەدە بىر سۇلكۇس مۇسكۇلى سۇبكلاۋى دەپ بىر مۇسكۇلىمىزنىڭكى جايلىشىدىغان ئېرىقچىسى بار. مىشەنى سۇلكۇس مۇسكۇلى سۇبكلاۋى دەپ ئاتايمىز. كۆرگىنىڭلاردەك ئۈست تەرەپتە ئەمەس، ئاستى تەرىپىگە جايلاشقان. ئەمما قارايدىغان بولساڭلار، ئېكسترېمىتاس ئاكرومىيالىسنىڭ قېشىغا يېقىن جايدا تۈگۈنچە بار. بۇ تۈگۈنچىنى بىز تۇبېركۇلۇم كونوئىدىيۇم دەپ ئاتايمىز. ماۋۇ ئاستى تەرەپتىن كۆرۈنۈشى، بۇ بولسا ئۈست تەرەپتىن كۆرۈنۈشى. ئەمدى يەنە مىشەگە قارىساڭلار، تۇبېركۇلۇم كونوئىدىيۇمنىڭكى سەل ئۈستىدىرەك تەرەپتە بىر دانە سىزىق بار. بۇ سىزىقنىڭ ئىسمىنى بىز لىنىيە ترېپېزوئىدىيا دەپ ئاتايمىز. سىزىققىمۇ لىگامېنتتىن بىرسى يېپىشىپ كېلىدۇ. بۇ سلايدتىكى ئىمپرېسسىيو لىگامېنتى كوستا كلاۋىكۇلا، سۇلكۇس مۇسكۇلى سۇبكلاۋى، تۇبېركۇلۇم كونوئىدىيۇم ۋە لىنىيە تراپېزوئىدىيا بۇ سائەتلىك دەرسىمىز ئۆگىنىدىغان كلاۋىكۇلا ئىچىدىكى ئەڭ مۇھىم تۆت تۈزۈلۈشلەر شۇ. بۇلارنى چوقۇم ياخشى بىلىشىمىز كېرەك. ئىمتىھانلاردا، مەسىلەن، تۇبېركۇلۇم كونوئىدىيۇم كلاۋىكۇلانىڭ قايسى ئۇچىغا جايلاشقان دەپ سورىشى مۇمكىن. ئۇ ۋاقىتتا ھېچ تەمتىرىمەستىن ئېكسترېمىتاس ئاكرومىيالىس دەپ جاۋاب بېرەلەيدىغان ھالەتكە، يەنى مۇشۇ تۆت تۈزۈلۈشنىڭكى ئورنىنى، جايلاشقان يېرىنى، قوشۇنلۇقىنى ياخشى بىلىشىمىز كېرەك. ئىككىنچى بولۇپ كۆرىدىغان سۆڭىكىمىز سكاپۇلا، يەنى بىزنىڭ تاغاق سۆڭىكىمىز. تاغاق سۆڭىكىمىز ئىككىنچى ۋە يەتتىنچى كوستالار ئارىسىدا بولىدۇ. يەنى ئىككىنچى ۋە يەتتىنچى قوۋۇرغا سۆڭىكىمىز ئوتتۇرىسىدا جايلاشقان بولىدۇ. مانا يېشىل رەڭدە كۆرگىنىڭلار بىزنىڭ سكاپۇلا. سول تەرەپتىكىسى ئالدىدىن كۆرۈنۈشى، ئوڭ تەرەپتىكىسى بولسا كەينىدىن كۆرۈنۈشى. بۇ ئالدىدىن كۆرۈنگەن يۈزىنى بىز فاسىيەس كوستالىس دەپ ئاتايمىز. بۇ يەردە كوستالىس دەپ ئاتىشىنىڭ سەۋەبىمۇ مۇشۇ يۈزى كوستالار بىلەن، يەنى قوۋۇرغىلار بىلەن قوشنا بولغانلىقى ئۈچۈن. ئەمدى ما كەينىدىن قارىغان يۈزىنى بولسا فاسىيەس پوستېرىيور posterior دەپ ئاتايمىز. Posterior دېگىنىمىز زادى كەينى دېگەن گەپتى. ئەمدى بىز بىرلىكتە سكاپۇلانىڭ ئىنچىكە تۈزۈلۈشلىرى بىلەن تونۇشۇپ چىقايلى. سكاپۇلانىڭ ئۈچ دانە ئويمىنى ۋە ئۈچ دانە گىرۋىكى بار. بىرىنچى رەسىمگە قارايدىغان بولساڭلار، مۇشۇ ئالدىدىكى يۈزىدىكى ئويمانلىقلارنى بىز fossa subscapularis دەپ ئاتايمىز. ئەمدى ئىككىنچى رەسىمگە قارىساڭلار، ما كەينىدىن كۆرۈنۈشى، مۇشۇ كەينى كۆرۈنۈشتە يەنە بىر قىر بار، كۆرۈۋاتامسىلەركى، ئۈستىگە چوقچىيىپ چىققان. مۇشۇ قىرنىڭ ئۈستىدىكى ئويماننى بىز fossa supraspinata دەپ ئاتايمىز. ئەمما پەستىكى رەسىم قىرنىڭ ئاستىدىكى ئويماننى بولسا fossa infraspinata دەپ ئاتايمىز. يەنى inferiordىكى infra، superiordىكى supra. مۇشۇ قىرنىڭ ئۈستىدە بولغانلىقى ئۈچۈن supraspinata دەپ ئاتالدى. مۇشۇ قىرنىڭ ئاستىدا بولغانلىقى ئۈچۈن infraspinata دەپ ئاتالدى. دېمەك، بۇ يەردە مۇشۇ قىرنىڭمۇ spinataغا مۇناسىۋەتلىك بىر ئاتالغۇدا ئاتىلىدىغانلىقىنى بىلەلەيمىز. ئەمدى بىز سكاپۇلانىڭ گىرۋەكلىرى بىلەن تونۇشۇپ ئۆتەيلى. ئۈچ دانە گىرۋىكى بار. بىرىنچى گىرۋەك، مانا مۇياققا قارىساڭلار، margo lateralis، يەنى lateralدە، تېشى تەرەپتە بولغانلىقى ئۈچۈن مۇشۇ يەردىكى يېشىل رەڭدە سىزىلغان قىرنى بىز margo lateralis دەپ ئاتايمىز. رەسىمدىكى يېشىل رەڭدە سىزىلغان ئىچىدىكى قىرنى بولسا margo medialis دەپ ئاتايمىز. ئەمما يېشىل رەڭدە كۆرۈنگەن ئۈستىدىكى قىرنى بولسا margo superior دەپ ئاتايمىز. سكاپۇلا سۆڭىكىنىڭ تۆت دانە بۇرجىكى بار. بىرىنچى رەسىمگە قارىساڭلار، مانا ما ئالدىدىن كۆرۈنۈشى، بۇ بولسا كەينىدىن كۆرۈنۈشى. مۇشۇ ئەڭ ئۈستىدىكى بۇرجىكىنى بىز angulus superior دەپ ئاتايمىز. ئۇنىڭدىن كېيىن مانا ما سېرىق رەڭدە بويىغان، مىيەدە ۋە مىيەدە بويىغان بۇرجەكنى angulus lateralis دەپ ئاتايمىز. ئەمدى ما يېشىل رەڭدە بويالغان ئەڭ ئاستىدىكى بۇرجەكنى بولسا angulus inferior دەپ ئاتايمىز. ما كلاۋىكۇلا سۆڭىكى بىلەن بىرلىشىپ بوغۇم ھاسىل قىلىدىغان سكاپۇلانىڭ ما تۈزۈلۈشىنى بىز acromion دەپ ئاتايمىز. مانا، ما ئالدىدىن كۆرۈنۈشى، ما كەينىدىن كۆرۈنۈشى acromion دەيمىز مۇشۇ تۈزۈلۈشنى. بۇ تۈزۈلۈشنىڭكى مانا مىيەرنى مەن سېرىق رەڭدە بويىغان، مىيەدە بىر بۇرجىكى بار. بۇ بۇرجەكنى بىز angulus acromii دەپ ئاتايمىز. مانا بۇ رەسىملەردە ئالدىدىن ۋە كەينىدىن collum scapulaeni كۆرسىتىۋاتىدۇ. يەنى تاغاق سۆڭىكىمىزنىڭكى بوينى. مانا مۇشۇ يېشىل رەڭدە سىزىلغان يەر شۇ. ئەمدى ما بىزنىڭ ئۈست بىلەك سۆڭىكىمىز بىلەن تاغاق سۆڭىكىمىزنىڭ بىرلىشىدىغان ما يۈزى بار سكاپۇلادا. بۇ يەرنى بىز cavitas glenoidalis دەپ ئاتايمىز. ئەمدى مۇشۇ cavitas glenoidalisنىڭ ئۈستى تەرىپىدە ۋە ئاستى تەرىپىدە بىر دانە تۈگۈنچەك بار. ئۈستىدىكى تۈگۈنچەكنى tuberculum supraglenoidale دەپ ئاتايمىز. ئاستىدىكى تۈگۈنچەكنى بولسا يەنە ئوخشاش tuberculum infraglenoidale دەپ ئاتايمىز. ئارقا تەرەپتە مانا مۇشۇ چوقچىيىپراق چىققان مۇشۇ گىرۋەكنى بىز spina scapulae دەپ ئاتايمىز. ئاۋاي دەپ ئۆتۈپ كەتكەنتۇق، ئېسىڭلاردا بارمىكىن؟ مۇشۇ spina scapulae تاغاق سۆڭىكىنىڭ كەينىنى ئىككى تەرەپكە بۆلەتتى. مانا مۇشۇ spina scapulaeنىڭ ئۈست تەرىپىدىكى ئويماننى fossa supraspinata دەپ ئاتايتتۇق. ئاستىدىكى ئويماننى بولسا fossa infraspinata دەپ ئاتايتتۇق. ما رەسىمگە قارىساق، مانا بۇ يەردە بىر ئويۇق بار. مانا، يېشىل رەڭدە كۆرسىتىلگەن. بۇ ئويۇقنى بىز incisura scapulae دەپ ئاتايمىز. ئەمدى ما تۇمشۇقتەك چىقىپ تۇرغان بۇ يەردە بىر ئۆسۈكچە بار. ما ئالدى تەرەپتىن كۆرۈنۈشى، ما كەينىدە كۆرۈنگەن مانا كىچىكلام كۆرۈنىدۇ. بۇ ئۆسۈكچىنى بىز processus coracoideus دەپ ئاتايمىز. تۇمشۇق ئۆسۈكچىسى ئۇيغۇرچىدىكى processus coracoideus. ئەمدى بىز بىرلىكتە باياتىن بېرى سكاپۇلادا كۆرگەن تۈزۈلۈشلەرنى كەينىدىن، ياندىن ۋە ئالدىدىن قايتىدىن بىر قېتىم تەكرار قىلىپ ئۆتەيلى. بىرىنچى بولۇپ قارايدىغان بولساڭلار، مۇشۇ ئالدىدىكى ئويمانلىقلارنى نېمە دەپ ئاتايتتۇق؟ Fossa subscapularis دەپ ئاتايتتۇق. ئۇنىڭدىن كېيىن مىيەدىكى ئويۇقنى incisura scapulae دەپ ئاتايمىز. ئۇنىڭدىن كېيىن مىيەدىكى ئۆسۈكچىنى، تۇمشۇق ئۆسۈكچىسىنى processus coracoideus دەپ ئاتايمىز. كەينىدىكى ئوقۇرەك سۆڭىكىمىز بىلەن، يەنى كلاۋىكۇلا بىلەن بوغۇم ھاسىل قىلىدىغان مانى acromion دەپ ئاتايمىز. مانا ما acromion قارىساڭلار، ھەتتا facies articularis clavicularis، يەنى كلاۋىكۇلا بىلەن بوغۇم ھاسىل قىلىدىغان يۈزىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن مانا ما يەر collum scapulae، يەنى تاغاق سۆڭىكىمىزنىڭ بوينى. ئۇنىڭدىن كېيىن ئۈست بىلەك سۆڭىكىمىز بىلەن بوغۇم ھاسىل قىلغان مىيەنى cavitas glenoidalis دەپ ئاتايمىز. مانا، cavitas glenoidalis. ئارقا يۈزىگە قارايدىغان بولساق، ئوخشاش processus coracoideusنى مىيەدىن كۆرەلەيمىز، acromionنىمۇ كۆرەلەيمىز. Acromionدىن تۇتىشىپ كەتكەن مىيەدىكى ئۈستىگە چىققان گىرۋەكنىڭ ئىسمى نېمىتى؟ Spina scapulae. مۇشۇ spina scapulaeنىڭ ئۈستىدىكى ئويماننى fossa supraspinata دەپ ئاتايتتۇق، ئاستىدىكى ئويماننى بولسا fossa infraspinata دەپ ئاتايتتۇق. بايام دەپ ئۆتۈپ كەتكەن ئويۇق بار. بۇ ئويۇقنى incisura scapulae دەپ ئاتايمىز. ياندىن كۆرۈنۈشىگە قارىساڭلار، مانا cavità glenoidalis بار. ئۇنىڭ ئۈستىدىكى تۈگۈنچەكنى مانا tuberculum supraglenoidale دەپ ئاتايمىز. ئاستىدىكى تۈگۈنچەكنى tuberculum infraglenoidale ئاتايمىز. يەنە ئوخشاش acromion ۋە processus coracoideusنى بۇ يەردىن كۆرەلەيمىز. ئەمدى قارايدىغان بولساق، ئۈست بىلەك سۆڭىكىمىز. ئۈست بىلەك سۆڭىكىمىزنى بىز humerus دەپ ئاتايمىز. Humerus ئۈست ئېكسترېمىتە سۆڭەكلىرى ئىچىدىكى ئەڭ ئۇزۇن ۋە ئەڭ قېلىن بولغان سۆڭەك. سول تەرەپتىكى رەسىمدە humerusنىڭ ئالدىدىن كۆرۈنۈشى، ئوڭ تەرەپتە بولسا humerusنىڭ ئارقا تەرەپتىن كۆرۈنۈشى بېرىلگەن. بىز بىرلىكتە humerusنىڭ ئىچىدىكى تۈزۈلۈشلەرنى كۆرۈپ چىقايلى. بىرىنچى بولۇپ كۆرىدىغىنىمىز caput humeri، يەنى يۇقىرى بىلەك سۆڭىكىمىزنىڭ بېشى. مانا مۇشۇ يەرنى بىز caput humeri دەپ ئاتايمىز. ئەمدى بۇ caput humeriنىڭ ئاستى تەرىپىدە بۇ بويۇندىن ئىككىسى بار. ئۈستىدىكى بويۇن، يەنى caput humeriدىن كېيىنلا كەلگەن، مانا ما يېشىل رەڭدە بويالغان مۇشۇ يەرنى بىز collum anatomicum دەپ ئاتايمىز. يەنى ئاناتومىيەلىك بويۇن. ئەمدى ما سەل پەسرەك، ما يېشىل رەڭدە تارتىلغان سىزىقتىكى بۇ بويۇننى بىز collum chirurgicum دەپ ئاتايمىز. ئەمدى مۇشۇ ئىككى بويۇننىڭ ئوتتۇرىسىدا tuberculum majus ۋە tuberculum minus دەپ بىرسى چوڭراق، بىرسى كىچىكرەك تۈگۈنچىلەر بار. Lateralde، يەنى سىرتقى تەرەپكە يېقىن بولغىنى tuberculum majus، medialde، يەنى ئىچىدىرەك بولغان بۇ تۈگۈنچىنىڭ ئىسمى tuberculum minus. ئەمدى ئىككى تۈگۈنچەك بار بولغانىكەن، ئوتتۇرىسىدىمۇ بىر ئېرىقچە پەيدا بولىدۇ. بۇ ئېرىقچىنى بىز sulcus intertubercularis دەپ ئاتايمىز. ئەمدى بۇ يەردىكى چوڭ تۈگۈنچە ئاستىغا چۈشكەنسېرى بۇ بىر قىرغا ئايلىنىدۇ. بۇ يەردىكى قىرنى بىز crista tuberculi majoris دەپ ئاتايمىز. يەنە ئوخشاش بۇ يەردىكى كىچىك تۈگۈنچىمۇ پەسكە چۈشكەن ۋاقتىدا بىر قىرغا ئايلىنىدۇ. بۇ يەردىكى قىرنى بىز crista tuberculi minoris دەپ ئاتايمىز. ئەمدى بىلگىنىمىزدەك، ما يېشىل رەڭدە بويالغىنى corpus humeri، يەنى humerus سۆڭىكىنىڭكى تېنى. ئەمدى ما يېشىل رەڭدە بويالغان بۇ يۈزنى بىز facies anteromedialis دەپ ئاتايمىز. ما يېشىل رەڭدە بويالغان يۈزنى بولسا facies anterolateralis دەپ ئاتايمىز. Antero دېگەن گەپ anterior، يەنى ئالدىدا دېگەن گەپ. Medial دېگەن گەپ ئىچ تەرەپتە دېگەن گەپ. Lateral دېگەن گەپ تېشى تەرەپتە دېگەن گەپ. شۇڭلاشقا بۇنى تۇتۇۋېلىش ناھايىتى ئاسان. مۇشۇ corpus humeriدىكى مىيەدە بىراز تېشىغا چىققان يەر بار. بۇ يەرنى tuberositas deltoidea دەپ ئاتايمىز. بۇ يەرگىمۇ بىر مۇسكۇلىمىز يېپىشىدۇ. بۇنى مۇسكۇل سىستېمىسىدا تەپسىلىي كۆرىمىز. مىيەگە قارىساڭلار، مانا مىيەدە تېشىگە چىقىپ قالغان بىر تۈزۈلۈش بار. بۇ تۈزۈلۈشنى بىز epicondylus lateralis دەپ ئاتايمىز، lateralدا بولغانلىقى ئۈچۈن. ئەمدى مىيەدىكىسىنى بولسا epicondylus medialis دەپ ئاتايمىز، medialدا بولغانلىقى ئۈچۈن. ئوخشاش شەكىلدە مۇشۇ epicondylusنىڭ ئۈست تەرەپتە قىر بار. Lateralدىكىسىنى crista supraepicondylaris lateralis دەپ ئاتايمىز. Medial تەرەپتىكىسىنى بولسا crista supraepicondylaris medialis دەپ ئاتايمىز. قارايدىغان بولساق، مانا ما يېشىل رەڭدە بويالغان، ھەم ئويمان بار، ھەم ماۋۇ تېشىدا چىقىپ تۇرغان بۇ تۈزۈلۈشنى condylus humeri دەپ ئاتايمىز. بەزى ماتېرىياللاردا ئويماننى ھېسابقا ئالمايدۇ. بەزى ماتېرىياللاردا مۇشۇنداق ئويماننىمۇ ئۆز ئىچىگە ئېلىپ، بۇ تۈزۈلۈشنىڭ ھەممىنى condylus humeri دەپ ئاتايدۇ. ئۇنداق بىز condylus humeriنىڭ ئىچىدىكى تۈزۈلۈشلەرنى بىر-بىر كۆرۈپ باقايلى. مايا قارىساڭلار، مانا يۇمىلاق تېشىغا چىقىپ كەلگەن ما تۈزۈلۈشنى capitulum humeri، يەنى يۇقىرى بىلەك سۆڭىكىنىڭكى كىچىك بېشى دەپ ئاتايمىز. Capitulum دېگەن گەپ كىچىك باش دېگەن گەپ. قارىساق، مانا يۇمىلاق شەكىلدە باشقا ئوخشاپ كېتىدۇ. شۇڭا بۇنى كىچىك باش دەپ ئاتايمىز، capitulum humeri. ئەمدى مۇشۇ capitulum humeriنىڭ قېشىدىكى ما تۈزۈلۈشكە قارىساق، غالتەككە ئوخشاپ كېتىدۇ بۇ تۈزۈلۈش. بۇ تۈزۈلۈشنى trochlea humeri دەيمىز. Capitulum humeriنىڭ ئۈستىدە مانا مۇنداق بىر ئويمان بار. بۇ ئويماننىڭ ئىسمى fossa radialis. Trochlea humeriنىڭ ئۈستىدىمۇ بىر ئويمان بار. ئويماننىڭ ئىسمى fossa conoidea. باياتىن بېرى بىز humerus سۆڭىكىنىڭكى ئالدىدىكى تۈزۈلۈشلىرىنى كۆرگەنتۇق. ئەمدى بايام كۆرگەن تۈزۈلۈشلەرنىڭكى كەينىدىن قانداق كۆرۈنىدىغانلىقىنى بىر كۆرگەچ، قايتىدىن بىر ئەسلەپ چىقايلى. ئەمدى ما رەسىمگە قارىساڭلار، بۇنىڭ ئىسمى نېمىتى؟ Caput humeri. مانىڭ ئىسمى نېمىتى؟ Collum anatomicum. بۇنىڭ ئىسمى نېمىتى؟ Collum chirurgicum. يەنى ئاناتومىيەلىك بويۇن ۋە ئوپېراتسىيەلىك بويۇن. ئالدىدىن كۆرگەن ۋاقتىمىزدا tuberculumدىن ئىككى دانە بارتى. Tuberculum majus ۋە tuberculum minus دەپ. Tuberculum minus ئىچىدىتى، tuberculum majus lateralدىتى. ھازىر كۆرۈۋاتقىنىمىز كەينى تەرەپتە، lateralدە. ئۇنداق بولسا، بۇ يەردىكىسى قايسىكەن دېگەندە، tuberculum majusكەن. دېمەك، كەينىدىن كۆرگەن ۋاقتىمىزدا بىز پەقەت tuberculum majusنى كۆرەلەيمىز، مانا ماشۇ تېشىدا. ئەمدى ما يېشىل يەرنى نېمە دەيتتۇق؟ Corpus humeri. ما lateralدىكى قىرنى نېمە دەپ ئاتايتتۇق؟ Crista supraepicondylaris lateralis. مېدىيالدىكى قىرنى نېمە دەپ ئاتايتتۇق؟ يەنە ئوخشاش، crista supraepicondylaris medialis. ئەمما كەينىدىن كۆرۈنگەن ۋاقتى، كەينىدىن كۆرۈنگەن ۋاقتىدا capitulum humeris كۆرۈنمەيدۇ، پەقەتلا مۇشۇ غالتەك كۆرۈنىدۇ. بۇ غالتەكنىڭ ئىسمى نېمىتى؟ Trochlea humeriتى. ھازىر بىز ئالدىدا كۆرگەن تۈزۈلۈشلىرىمىزنى كەينىدىنمۇ ئوخشاش كۆرۈپ كەلدۇق. ئەمدى پەقەتلا كەينىدە بولغان بەزى تۈزۈلۈشلەرنى كۆرىمىز. ما رەسىمگە قارىساڭلار، مانا يېشىل رەڭدە بويالغان يۈزنى بىز facies posterior، يەنى كەينى يۈزى. مۇ يەردە بىر ئېرىقچە بار، بۇ ئېرىقچىنى sulcus nervi radialis دەپ ئاتايمىز. رادىيال نېرۋى مۇشۇ يەردىن ئۆتىدۇ، مۇشۇ يەرگە يەرلىشىدۇ. ئەمدى trochlea humeriنىڭ ئۈستىدىكى بىر ئويمان بار، بۇ ئويماننى fossa olecrani دەپ ئاتايمىز. مۇشۇ trochlea humeriنىڭكى يېنىدا يەنە بىر ئويۇقچە بار. بۇ يەرنى sulcus nervi ulnaris دەپ ئاتايمىز. بۇ يەردىنمۇ ئوخشاش بىر نېرۋ ئۆتىدۇ. شۇنداق كەسىپداشلار، بۇ سائەتلىك دەرسىمىزدە ئوق ئورەك سۆڭىكى، يەنى clavicula، تاغاق سۆڭىكىمىز scapula ۋە شۇنداقلا يۇقىرى بىلەك سۆڭىكىمىز بولغان humerus، بۇ ئۈچ سۆڭەكنىڭ ئىچىدىكى تۈزۈلۈشلەر بىلەن تونۇشۇپ چىقتۇق. دەرسىمىزنىڭ ئاخىرىدا كۆرگىنىڭلاردەك خىتايچە ۋە ئۇيغۇرچە سېلىشتۇرمىلىق رەسىملەر قويۇلدى. بۇ دەرسنىڭ ھەممىڭلار ئۈچۈن مەنپەئەتلىك بولۇشىنى تىلەيمەن.